اهلا بكم ابنائي الاعزاء طلاب الصف الثاني الاعدادي. ان شاء الله النهارده من امتحانات الترم الثاني جيومتري. السؤال الاول بيقول لكم بليز ذا فولوينج بوليجونز ار سيميلر اف زير كورسبوندينج سايز ار. طبعا ار ايه؟ بورشن. بروبورشنال. اكتب كلمه بروبورشن. And their corresponding angles are equal in measure. The area of rhombus is 24 square centimeter. The length of one of its diagonals is 8. Then the length of the other diagonal. احنا عارفين area of rhombus equal equal half times D1 times D2 two diagonals. Area عندي هنا equal 24 وادي half times first diagonal 8 second diagonal D2 يبقى هنا divided by 2 1 divided by 2 4 يبقى D2 equal 24 divided by 4 equal 6 يبقى الإجابة هنا 6 سنتيمتر. السؤال اللي بعده بيقول لي in triangle ABC AB square equal AC square minus BC square then triangle ABC is right angle at. طب انا عايز اشوف ال greatest side هنا هيكون عندي هيكون اللي هو قبل الماينس اللي هو AC عشان ده بيساوي مين مجموع الاثنين دول. فكده السايد اللي في AC الانجل اللي في وش اللي هي B يبقى رايت انجل ات B. بعد كده تراينجل whose side length 6 8 11 then the type its type according to its angles. هناخد الاثنين الصغيرين السكوير بتاعهم واجمعوا على بعض يبقى 6 سكوير 36 8 سكوير 64 مجموعهم على بعض equal 100. دول الصغيرين. طيب الكبير 11 سكوير equal 121. طبعا 11 سكوير هتكون greater than 6 سكوير plus 8 سكوير يبقى السايد اللي فوش الانجل اللي فوش السايد ده هتكون obtuse يبقى الترينجل ده obtuse angle triangle obtuse angle triangle. The area of triangle is equal to half of the area of parallelogram if they have a common طبعا ايه a common base طبعا ايه lying on one of two parallel straight lines including them on one of two parallel straight lines including them. بس كده خلصنا السؤال ده. نروح للسؤال اللي بعده بيقول لي a trapezium whose base length 6 and 8 then the length of middle base. احنا عارفين middle base sum of two bases divided by 2 يبقى 6 plus 8 divided by 2 يبقى 14 divided by 2 هتبقى equal a 7. بعد كده if two polygons are similar and the ratio between the length of two corresponding sides 1, 2, 3 and the perimeter of the smaller is 15 then the perimeter of the greater. الريشو كانت 1, 2, 3 والبريمتر بتاع الأولاني كان 15 يبقى over perimeter of a second يبقى perimeter of second هيبقى كده equal 15 times 3 over 1 equal 45 يبقى الإجابة 45 اللي هي A B. السؤال اللي بعد كده بيقول لي if the area of triangle 24
area 24 and the height 8 area equal 24 وال height equal 8 then the length of corresponding base. احنا عارفين area equal half times base times a height. انا عايز base يبقى base equal 2 times area divided by a height يبقى 2 times 24 divided by 8. 8 divided by 8 هنا 1 و 24 divided by 8 equal 3. 2 times 3 equal 6 يبقى 6 سنتيمتر. السؤال اللي بعد كده A, B, C is right angle at B. Right angle at B. B, D. B, D. Perpendicular to A, C. Then the projection of B, D on A, C is the point. طبعا إيه لو إحنا رسمنا ادي A, B, C. B ده right angle والبروجكشن بتاع B. B D perpendicular to A C. البروجكشن بتاع B D على A C يبقى point D. نروح للسؤال اللي بعد كده. بيقول لي a square of perimeter 20 find طبعا its area. بريمتر يبقى السايد هيبقى equal 20 divided by 4 هيبقى equal 5 يبقى area equal 5 times 5 هتبقى equal 25 square centimeter. السؤال اللي بعد كده بيقول لي the number of triangles in the opposite figure. number of triangles في الشكل ده ادي كده 1 2 3 دول 3 كده الاثنين دول مع بعض كده 4 والاثنين دول مع بعض كده 5 والكبير يبقى كده 6. تمام كده خلصنا حل السؤال ده. كده نروح للسؤال اللي بعده بيقول لي in the opposite figure AO perpendicular to straight line CB BE perpendicular AC AC equal 10 BC equal 7 AO equal 5 find the length of BE. عايز طول BE الأول. عشان نجيب طول BE أنا محتاج الأول احسب الاريا قبل منها. يعني انا محتاج احسب الاريا الاول عشان خاطر ايه يعني انا هجيب المطلوب الثاني الاول قبل المطلوب الاول. المطلوب الثاني اقول له سينس اي او بيربنديكولار تو بي سي اريا يبقى ده هيبقى الهايت وادي البيز اهي يبقى area of triangle ABC تبقى half times BC times AO equal half times 7 times 5 طبعا هتكون equal 17.5 square centimeter. تمام انا عرفت كده الاريا بتاعت الترينجل. انا عندي بعد كده بي اي ذا بربنديكولار تو اي سي يبقى هو ذا الهايت والبيز هتكون اي سي يبقى اقول له سينس بي اي بربنديكولار تو اي سي يبقى ذيرفور اريا اوف ترينجل اي بي سي برضو هتبقى ايكوال هاف تايمز اي سي تايمز بي اي. انا عندي اريا ايكوال طبعا كده ايه نعدلها نخلي هاف هنا في الاول تايمز اي سي انا عارفها 10 تايمز بي اي ايكوال 17.5 هاف تايمز 10 ايكوال 5 يبقى بي اي هتبقى ايكوال 17.5 ديفايدد باي 5 كده هتبقى ايكوال 3.5 سنتيمتر. او كده يكون خلصنا حل السؤال ده. نروح للسؤال اللي بعده بيقول A B C D is a parallelogram in which نرسم A B C D هو بيقول لي ABA to AC AC ده 20 ادي A
B C D. A B 8 سنتيمتر, A C equal 20, بعد كده B D equal 12, وبعد كده بيقول لي بروف ذات ان الانجل A B D, A B D اللي هي دي هتكون equal 90 ديجري. A B دي شكل الرسم مش مظبوط كده, ممكن يعني ايه لو غيرنا في الرسم مش مشكلة, يعني نغير في الرسم نخلي هي A B, نخلي A فوق, نخلي A هنا عشان تبقوا B و C و D كده, عشان لما دي D B D دي تبقى 12 و دي دي ودي 20 اي سي, يبقى اي بي دي اهي هتبقى 90 ديجري وده ال 8 سنتيمتر. تمام كده احنا رسمنا الرسم, وبعد كده عايز اريا اوف باراليلوجرام كمان. نشوف السؤال الاول, هو بيقول لي عايز يثبت ان اي بي دي ايكوال 90 ديجري. انا كده عندي ده 12 سنتيمتر, يبقى ال دي ميد بوينت هعتبرها ام, هتبقى دي 6 سنتيمتر, وده 20 يبقى ده هيبقى 10, وعند السايد ده 8. لو ثبت ان السايد ده سكوير بيساوي اللي هو 8 سكوير بلس 6 سكوير, يبقى الزاويه دي هتبقى 90 ديجري. نقول الكلام ده, اقول ليت اي سي انترسكشن بي دي ايكوال ام, عشان عملت البوينت ام ما كانش موجوده. بعد كده اقول له AM هيبقى كده equal 10 سنتيمتر, وبعد كده BM هيبقى equal 6 سنتيمتر, طبعا half diagonal. اقول له بعد كده in triangle ABM AM square هيبقى 10 square equal 100, و A B square plus B M square equal 8 square plus 6 square equal 64 plus 36 equal 100. يبقى كده since A M square equal A B سكوير بلس بي ام سكوير, يبقى زير فور الترانجل اي بي ام ده رايت انجل ات بي, يبقى زير فور ميجر اوف انجل اي بي ام او اي بي دي هتبقى ايكوال 90 ديجري. بعد كده اريا اوف باراليلوجرام, انا عندي التو دياجونالز اللي هم 8 و 12, التو عرفت ان بلاش ده دياجونالز, عرفت ان ده بيز 8 والبربنديكولار عليه ده 12, خلاص يبقى ادي بيز وهايت. يبقى اريا اوف باراليلوجرام اي بي سي دي ايكوال بيز اللي هي اي B times height اللي هو BD, يبقى 8 times 12 equal 96 square centimeter. وبكده يكون خلص حل السؤال ده. نروح للسؤال اللي بعده, هنا مديني in the opposite figure بيقول لي ABC is a triangle in which D is the midpoint of AB and E is the midpoint of AC. Prove that the area of triangle DBC equal area of triangle EBC. تمام. موضوع سهل وبسيط خالص وتكرر معنا كتير جدا في الامتحانات وفي الدروس. هقول since CD
is a median of triangle ABC. You have area of triangle DBC equal area of triangle ADC. Since CD is a median, يبقى therefore median or in triangle ABC عشان ما نتلخبطش, يبقى therefore area of the median ده باسم triangle two triangles equal in area, area of triangle DBC equal area of triangle ADC. تمام. بعد كده therefore طبعا انا عارف ان ال two triangle equal area, يبقى area of DBC ده هتبقى equal area half of area of ABC كله, يبقى area of triangle DBC equal half area of triangle ABC. اعتبر دي 1 ودي A 2 او خلينا في دي بس, دي اللي هحتاجها. بعد كده بي اي برضو ميديان نفس الكلام اللي احنا قلناه من شويه, هنقوله في ايه في الجزئيه دي, هقول له سينس بي اي از ا ميديان اوف تريانجل A B C, يبقى therefore area of triangle B E C أو A B C equal area of triangle A E B أو E E B A. يبقى على طول برضو area of triangle EBC هيبقى equal half area of triangle ABC. هاد كده number 2. يبقى انا ثبت ان area بتاعت triangle ده كله equal area بتاعت triangle ده اللي هو محتاج, يبقى therefore يبقى كده therefore area of triangle DBC equal area of triangle ABC. طبعا have common base اللي هي ايه BC, يبقى therefore برضو على طول كده DE برل تو بي سي. نروح للسؤال اللي بعد كده, بيقول لي اند اوف ذا فيجر ترينجل دي بي اي از سيميلر تو ترينجل اي بي سي ميجر اوف انجل بي AC equal 90, prove that AD perpendicular to BC and FAB equal A to AC equal 6, find the length of BD. بيقول لي في two triangles similar, triangle since triangle A B C similar triangle B or D B A
يبقى therefore measure of angle BAC اللي هو قال عليها BAC BAC يبقى DBA equal measure of angle D هتبقى B D احنا بدأنا هنا B يبقى هنا هبدأ ب B بعد كده D بعد كده A B D A equal 90 degree تمام يبقى therefore A D perpendicular to B C بعد كده in triangle ABC measure of angle BAC equal 90 degree و AD perpendicular to BC يبقى على طول BC square equal AB square plus AC square يبقى equal كده 8 square plus 6 square equal 100 يبقى BC كده equal 10 centimeter بعد كده AB square equal BD times BC يبقى 64 اللي هي AB square 64 equal BD اللي هي أنا عايز أعرفها times 10 يبقى BD كده هتبقى 64 divided by 10 equal 6.4 سنتيمتر وبكده يكون خلصنا حل السؤال ده. السؤال اللي بعد كده بيقول إن the opposite figure ABC is a triangle AD perpendicular to BC AD equal 24 AB equal 26 AC equal 30 find BC BC وبعد BC عايز A مني كمان area of triangle ABC نشتغل على الأول على triangle A BD عندي في تو سايدز موجودين وعندي الانجل دي دي 90 ديجري اقدر اجيب السايد الثالث اللي هو BD هقول له ان ترينجل اي بي دي سينس ميجر اوف انجل اي دي بي ايكوال 90 ديجري يبقى therefore BD square equal AB square minus AD square يبقى كده equal 26 square minus 24 square لو حسبناها على الحاسب هتديني ايه 100 يبقى كده BD equal 10 سنتيمتر بعد كده في الترينجل الثاني اللي هو ACD نفس الكلام حجيب ACD بنفس الطريقة اقول له in triangle ACD since measure of angle ADC equal 90 degree يبقى كده CD square equal AC square minus AD square تبقى كده equal 30 square minus 24 square هتبقى كده 324 يبقى CD
تبقى السكوير رول بتاعها ايكوال 18 سنتيمتر. كده انا جبت ال دي 10 ودي ايه 18، يبقى 04 بي سي ايكوال هتبقى سي دي بلس بي دي ايكوال 18 بلس 10 ايكوال 28 سنتيمتر. خلاص انا عرفت دي 28 وعارف الهايت، عرفت دي بيز 28 وعارف الهايت اللي هو 24، يبقى اريا اوف تراينجل اي بي سي ايكوال هاف تايمز بي سي تايمز اي دي، يبقى ايكوال هاف تايمز 28 تايمز 24، يبقى كده هاف هاف اوف 28 يبقى 14 تايمز 24 هتديني بالكالكوليتر 336 سكوير سنتيمتر. وبكده يكون خلصنا حل السؤال ده. وبكده يكون انتهينا من حل الامتحان اللي هو موديل 2. اتمنى تكون استفدتوا منه، اتمنى كمان انكم تشاركوا معنا على قناة اليوتيوب وتشاركوا معنا على المنصة. هتلاقوا على قناة اليوتيوب حل جميع الامتحانات، احنا حلينا كل امتحانات الجبرة بالكامل وحلينا اهو شغالين في الجيومتري. اتمنى انكم تشوفوا معنا كل الامتحانات، هتساعدكم جدا في حل الامتحان باخر السنة ان شاء الله بسهولة جدا ان شاء الله، لان الامتحانات بتكون مكررة. وتشاركوا معنا على المنصة، هتلاقوا عليها حل تدريبات اكتر وشرح كل الدروس. شكرا لكم والى اللقاء.